اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. بسم اللہ الرحمن الرحیم. سبحانک یا اللہ تعالیٰ یا رحمان اجرنا من النار یا مجیر. سبحانک یا رحیم تعالیٰ یا کریم اجرنا من النار یا مجیر. سبحانک یا ملک تعالیٰ یا مالک اجرنا من النار یا مجیر. سبحانک یا قدوس تعالیٰ یا سلام اجرنا من النار یا مجیر. سبحانک یا مومن تعالیٰ یا مہیمن اجرنا من النار یا مجیر. سبحانک یا عزیز تعالیٰ یا جبار اجرنا من النار یا مجیر. سبحانک یا متکبر تعالیٰ یا متجبر اجرنا من النار یا مجیر. سبحانک یا خالق تعالیٰ یا باری اجرنا من النار یا مجیر. سبحانک یا مصور تعالیٰ یا مقدر اجرنا من النار یا مجیر. سبحانک یا ہادی تعالیٰ یا باقی اجرنا من النار یا مجیر. سبحانک یا وہاب تعالیٰ یا تواب اجرنا من النار یا مجیر. سبحانک یا فتاح تعالیٰ یا مرتاح سبحانک یا مرتاح اجرنا من النار یا مجیر. سبحانک یا سیدی تعالیٰ یا مولایا اجرنا من النار یا مجیر. سبحانک یا قریب تعالیٰ یا رقیب اجرنا من النار یا مجیر. سبحانک یا مبدی تعالیٰ یا معید اجرنا من النار یا مجیر. سبحانک یا حمید تعالیٰ یا مجید اجرنا من النار یا مجیر. سبحانک یا قدیم تعالیٰ یا عظیم اجرنا من النار یا مجیر. سبحانک یا غفور تعالیٰ یا شکور اجرنا من النار یا مجیر. سبحانک یا شاہد تعالیٰ یا شہید اجرنا من النار یا مجیر. سبحانک یا حنان تعالیٰ یا منان اجرنا من النار یا مجیر. سبحانک یا باعث تعالیٰ یا وارث اجرنا من النار یا مجیر. سبحانک یا محی تعالیٰ یا ممیت اجرنا من النار یا مجیر. سبحانک یا شفیق تعالیٰ یا رفیق اجرنا من النار یا مجیر. سبحانک یا انیس تعالیٰ یا مونس اجرنا من النار یا مجیر. سبحانک یا جلیل تعالیٰ یا جمیل اجرنا من النار یا مجیر. سبحانک یا خبیر تعالیٰ یا بصیر اجرنا من النار یا مجیر. سبحانک یا خفی تعالیٰ یا ملی اجرنا اجرنا من النار یا مجیر. سبحانک یا معبود تعالیٰ یا موجود اجرنا من النار یا مجیر. سبحانک یا غفار تعالیٰ یا قہار اجرنا من النار یا مجیر. سبحانک یا مذکور تعالیٰ یا مشکور اجرنا من النار یا مجیر. سبحانک یا جواد تعالیٰ یا معاذ اجرنا من النار یا مجیر. سبحانک یا جمال تعالیٰ یا جلال اجرنا من النار یا مجیر. سبحانک یا سابق تعالیٰ یا رازق اجرنا من النار یا مجیر. سبحانک یا صادق تعالیٰ یا فالق اجرنا من النار یا مجیر. سبحانک یا سمیع تعالیٰ یا سریع اجرنا من النار یا مجیر. سبحانک یا رفیع تعالیٰ یا بدیع اجرنا من النار یا مجیر. سبحانک یا فعال تعالیٰ یا متعال اجرنا من النار یا مجیر. سبحانک یا قاضی تعالیٰ یا راضی اجرنا من النار یا مجیر. سبحانک یا قاہر تعالیٰ یا طاہر اجرنا من النار یا مجیر. سبحانک یا عالم تعالیٰ یا حاکم اجرنا من النار یا مجیر. سبحانک یا دائم تعالیٰ یا قائم اجرنا من النار یا مجیر. سبحانک یا عاصم تعالیٰ یا قاسم اجرنا من النار یا مجیر. سبحانک یا غنی تعالیٰ یا مغنی اجرنا من النار یا مجیر. سبحانک یا وفی تعالیٰ یا قوی اجرنا من النار یا مجیر. سبحانک یا کافی تعالیٰ یا شافی اجرنا من النار یا مجیر. سبحانک یا مقدم تعالیٰ یا مؤخر اجرنا من النار یا مجیر. سبحانک یا اول تعالیٰ یا آخر اجرنا من النار یا مجیر. سبحانک یا ظاہر تعالیٰ یا باطن اجرنا من النار یا مجیر. سبحانک یا رجاء تعالیٰ یا مرتجا اجرنا من النار یا مجیر. سبحانک یا ذا المن تعالیٰ یا ذا الطول
یا ذات طول اجرنا من النار یا مجیرو سبحانک یا حیو تعالیت یا قیوم اجرنا من النار یا مجیرو سبحانک یا واحد تعالیت یا احد اجرنا من النار یا مجیرو سبحانک یا سید تعالیت یا صمد اجرنا من النار یا مجیرو سبحانک یا قدیر تعالیت یا کبیر اجرنا من النار یا مجیرو سبحانک یا والی تعالیت یا متعالی اجرنا من النار یا مجیرو سبحانک یا علی تعالیت یا اعلی اجرنا من النار یا مجیرو سبحانک یا ولی تعالیت یا مولا اجرنا من النار یا مجیرو سبحانک یا زاری تعالیت یا باری اجرنا من النار یا مجیرو سبحانک یا خافض تعالیت یا رافع اجرنا من النار یا مجیرو سبحانک یا مقسط تعالیت یا جامع اجرنا من النار یا مجیرو سبحانک یا معز تعالیت یا مذل اجرنا من النار یا مجیرو سبحانک یا حافظ تعالیت یا حفیظ اجرنا من النار یا مجیرو سبحانک یا قادر تعالیت یا مقتدر اجرنا من النار یا مجیرو سبحانک یا علیم تعالیت یا حلیم اجرنا من النار یا مجیرو سبحانک یا حکم تعالیت یا حکیم اجرنا من النار یا مجیرو سبحانک یا موتی تعالیت یا مانع اجرنا من النار یا مجیرو سبحانک یا عدار تعالیت یا نافع اجرنا من النار یا مجیرو سبحانک یا مجیب تعالیت یا حسیب اجرنا من النار یا مجیرو سبحانک یا عادل تعالیت یا فاصل اجرنا من النار یا مجیرو سبحانک یا لطیف تعالیت یا شریف اجرنا من النار یا مجیرو سبحانک یا رب تعالیت یا حق اجرنا من النار یا مجیرو سبحانک یا ماجد تعالیت یا واجد اجرنا من النار یا مجیرو سبحانک یا عفو تعالیت یا منتقم اجرنا من النار یا مجیب اجرنا من النار یا مجیرو سبحانک یا واسع تعالیت یا موسع اجرنا من النار یا مجیرو سبحانک یا رؤوف تعالیت یا عطوف اجرنا من النار یا مجیرو سبحانک یا فرد تعالیت یا وطر اجرنا من النار یا مجیرو سبحانک یا مقیت تعالیت یا محیط اجرنا من النار یا مجیرو سبحانک یا وکیل تعالیت یا عدل اجرنا من النار یا مجیرو سبحانک یا مبین تعالیت یا متین اجرنا من النار یا مجیرو سبحانک یا بر تعالیت یا ودود اجرنا من النار یا مجیرو سبحانک یا رشید تعالیت یا مرشد اجرنا من النار یا مجیرو سبحانک یا نور تعالیت یا منور اجرنا من النار یا مجیرو سبحانک یا نصیر تعالیت یا ناصر اجرنا من النار یا مجیرو سبحانک یا صبور تعالیت یا صابر اجرنا من النار یا مجیرو سبحانک یا محسی تعالیت یا منشی اجرنا من النار یا مجیرو سبحانک یا سبحانو تعالیت یا دیانو اجرنا من النار یا مجیرو سبحانک یا مغیثو تعالیت یا غیاثو اجرنا من النار یا مجیرو سبحانک یا فاترو تعالیت یا حاضرو اجرنا من النار یا مجیرو سبحانک یا ذال عز والجمال تبارکت یا ذا الجبروت والجلال سبحانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین فاستجبنا له ونجیناه من الغم وکذالک ننجی المؤمنین صلی اللہ علی سیدنا محمد وآلہ اجمعین والحمد للہ رب العالمین وحسبنا اللہ ونعم الوکیل ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم صلی علی محمد وآل محمد